دل ءِ آواز ایں مھلوک ءِ واستہ۔ جی۔ دزبندی ہمیش ایں واجہ ڈاکٹر زاہد صاحب، منی خیالا مرچی و وت یک جدیدیں دورے، مئے ہر ورنا سرپدی ہستیں۔ ہاں۔ بلے البتہ منی گمائیں دزبندی ہمیش ایں ہاں۔ کہ کوشش ہمے بہ بی کہ انسان باکردار بہ بی۔ ہاں۔ جب تک معاشرے ءِ تہا انسان ءَ را کردار نہ بو، آرا وجود بہ سمجھ نہ بیت۔ ہاں۔ دومی ہمشی کردار ہما وختا بی کہ من تو تعلیم حاصل بکناں اور تعلیم یافتہ بہ باں اور وتی اے جدیدیں دور ءَ ہما تعلیم حاصل کناں کہ ما وتی قوم، ملک، وتی مخلوق ءِ خدمت ءَ کت بکناں۔ سیمی ہبر ہمیشی کہ ما شما جذباتی فن ءِ شکار مہ باں۔ ہاں۔ پرچہ کہ یک عجیبیں دور، یک انچیں فیز گوزگائیں کہ ادا ہر پیر اور کماش آ جذباتی ایں۔ ہاں۔ من سمجھی کہ جذباتی فن انسان ءَ را غلطیں راہاں با اور جذباتی فن انسان ءَ را ناکامی ءَ با۔ مستقل مزاجی ضروری ایں کہ انسان مستقل مزاج بہ۔ باز جوان۔